جانو وڏي ڳالهه آهي يار جو جانو توسان وڙهي ويو آهي. يار مان سان وڏي تعدي ڪئي اٿئي يقين ڪري. اڙي ائين اٿ ويهه. مان اسڪول ۾ ايڏي اٿ ويهه ڪيان هن ٽيم آفيسر هجان. هاڻي ڳالهه ٻڌ گهٻراء نه تون. جانو کي مان فون ڪيان ٿو. گهرائڻ منهنجو ڪم آ. ليٽائڻ تنهنجو ڪم آ. تون صرف اهو مان کي گهرائي ڏي. گهرائي ڏي مان هن سان اهڙي تعدي ڪندم مولا ٿو ڄاڻي جو سڄي زندگي ياد رکندو اهو. مان کي خبر آ هو ڀت جو شوقين آ گهڻو. هن کي چوان ٿو فلاڻي جڳهه تي خيرات هلي ٿي. ڄاڻ آيو. ها خيرات ۾ چئو ڦنڊر به آهي. مرغي متان نه کائي. ها ڦنڊرا چئو. مان چوان ٿو فون ڪيان ٿو حاضر حاضر. ٽي ڦنڊرا گڏ ڪوهي هڪڙي ديڳ ۾ وڌي اٿئو رڳو ٻوٽيون نه چانور آهن ئي نه. ڏسو فون الائي ڪنهن جي آ. وريام جي فون آ. هلو. هلو جانو. يارو اهڙي لاڙ تي جيڪو آهي نه خيرات هلئي ٿي. وڏو گوشت به اٿس. سڄي ديڳ جيڪي آهي نه گوشت سان ڀريل آهي. چانور گهٽ گوشت گهڻو آهي. نه بابا معنيٰ چئبو ته اڄ آنڊو سڙبو ٿيندو. سچي ها يار وڏو گوشت مان کي به ڏاڍو وڻندو ٿي سچي چوان ٿو الله. جلدي پڄي وڃ ٺيڪ آ. ها وري مان ڪنهن ٻئي کي به فون ڪيان وري يار سڀ سنگت کائن دعايون ڪندا. ها پڄان ٿو پڄان ٿو پنجن منٽن ۾ حاضر. فون ڪئي اٿمانس ڄاڻ اچڻ وارو ٿي هاڻي. هاڻي تنهنجو ڪم ٿي مان وڃان ئي ٿو. تون وڃ ڀلي. ها. ڇوڪرا تيار ٿيو. تيار ٿيو لٺن کي تيل هڻو ڪهاڙين کي تيل هڻو. نه ڇڏيندو سائين. جانو تنهنجي اڄ موت آ جانو. ڊشون. هتي ڌپ آ نه ڇا لوڙهي جي وٽ سان اي لوڙهي واري کان به آيم وريام فون ڪئي ڪوڙ ته ناهي مان به صبح کان وٺي هن جي آسري تي بک تي نڪري آيو نظر ته نٿو اچي ڇا ڪيان خبر ناهي الائي ڪاڏي ويو. توکي ٺڳي ڪرڻ اچي ٿي باقي اسان کي ٺڳي نٿي اچي. اڙي جو مان کي پڪڙي ٿو اڪيلو ڪري. اڪيلو ڪري تون هتي اسان کي فوج سان گهرايو هيو. ائين نه ڪر وري الله کي وڻ تون منهنجي بيعزتي ڪئي مان تڏهن پلاند ورتو مانء. ٿلها ڊڊو مگرمڇ تون وري مان سان ٺڳي. اڙي هن کي جهليو. وڏا اٿ ويهه ڪرائيس. اٿ ويهه ڪرائينداسين هتي ڦاٽي پوندو هن کي وٺيو. بغلا مٿي ڪيو هن جون. اڙي مڙس ٿي ويلي الله کي وڻ مڙس ٿي ائين نه ڪر الله مان ڪچو تون مون کي روئائي روئائي ماريو هو نه. مان توکي کلائي کلائي ماريندس. اڙي ائين نه ڪر الله کي وڻ هيڏي مان خودڪاري ايندي نه ائين نه ڪندا ڀلي پادر هڻ ائين نه ڪر اڙي پادر هڻ اڙي پادر هڻ الله کي وڻ ائين نه ڪر صحيح آ وڏا صحيح آ. اڙي اڙي بابا مري ويندو اڙي مري ويندو اڙي پوليس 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 ڀڄو ڙي ڀڄو ڀڄو ڙي. ٻار خدا جي پيو ڀت جو بهانو گهرائي پيٽ پٽي ڇڏيو سڄو اسان به پيٽ جا لوسي آهيون اهڙو آسرو ڏنو مان کي ايڏي وريام جي پهاڙ خدا سائي ڪري آئي پاسا ڪڍي وڃو وريام تون ترس اوکي مان ڏسي رهندس مان پيء مان لاڙي کو پنهنجي پيٽ ۾ تائين گتا ڏنا اٿن پاڻ.